مدد ڪهڙي رن کي گهوٽي ڪئي آ جو هن بلا جي مٿان عاشق ٿيندي ها. ماسات جيڪڏهن مان ڪنهن جي مٿان عاشق ٿي پوان ته پوء؟ اري هن عمر ۾ عاشقي؟ ڇو ڇا آهي باقي؟ معنيٰ ته هن عمر ۾ به سينڊل کائڻ تي دل چوي ٿي نه. ها ها جيڪڏهن ڪا پيار سان اظهار ڪندي ته ان جا سينڊل کائڻا به پوندا کڻڻا به پوندا. آواز ها ها. رب پاڪ ڪندو ته تنهنجي دل جي اها اميد به ضرور پوري ٿيندي. ڪهڙي ماسات؟ کائڻ واري يا کڻڻ واري؟ ٻئي ماسات ٻئي. آمين آمين الله وڌائيندي. ٻڌ هاڻي مان کان حوال وٺ ته مان هتي ڇو آيو آهيان. ماسات سچي سچي ٻڌاء اڳ ۾ ته تون آيو ڇاتي آ؟ هيلي ڪاپٽر تي آيو آهيان. شڪ ئي نه ٿو ٿئي توکي خبر آ مان وٽ پراڻي موٽر سائيڪل آ. سلام آ سائين ان جي روح کي جيڪا هن بلا کي کڻي گهمائيندي ٿي وتي. ٻڌ آ ٻيو ڇا آهي. ناراض نه ٿي ناراض نه ٿي. هاڻي ٻڌاء ته تون ڇو آيو آ ماسات؟ ماسات مان ان جي ڪري آيو آ ته ٻن سالن کان وٺي جيڪو ميٽر هلائي ٿو ميٽر ان جي اڳاڙي ڪرڻ. پئسن جي؟ ماسات معنيٰ توکي پئسن جي ضرورت آ. توکي پئسن جي ضرورت ڇو پئي ڀا؟ تون پاڻ ماڻهن کي ميٽر تي مال ڏيندو آن ماسات ها؟ هيڏي قرآن ۽ حديث ۾ وياج کان سختي سان منع ٿيل آ. هيڏي مان رکو وئي هو به مڙي ته ڪونه ٿو. اڌ بيگاري تنهنجو قرضي لڳو پيو آ. هيڏي ماسات حرام جو مال هڏن ۾ وجهي وجهي صوف مان اچي ڪيترو ٿيو آ، ڄاڻي داڻو ٿي ٺڪاء ڏنئي. هاڻي ٻڌاء ته توکي پئسن جي ضرورت ڇو پئي؟ ڪيئن پئي؟ ڇا جي لاء پئي؟ ماسات مکي چوس کجوس، منهنجا ايترا برا ڏينهن نه آيا آهن جو توکان اچي مان پئسا اوڌارا وٺان. مان ته پنهنجي ميٽر جا پئسا اڳاڙڻ آيو آهيان، ميٽر جا. ماسات ڪريو ٿيو آن، ڀنگ پيتي اٿئي، سڄو ڌاتورو چٽي آيو آ. اڙا مان تو کان ڪڏهن پئسا ورتا آهن ها؟ اڙي پر وٺندس به ڇو؟ وياج تي پئسا وٺڻ ائين آهن جيئن 11,000 بجلي جي تار ۾ هٿ وجهڻ، جيڪا ڪنهن به صورت ۾ ماري ئي ماري نه ته به کاري ضرور ها. ماسات، تون 11,000 ۾ هٿ ڇو وجهندين؟ هٿ به ڇو آيو آهان؟ ڇا جي لاء آيو آهان؟ ڇا جي اگهاڙي ڪرڻ آيو آهان؟ ڇا جا پئسا وٺڻ آيو آهان؟ تو واري پٽ وڌا ها پئسا. ڇا؟ ها. اسد، چوين ڇا ٿو؟ پئسا وتا هئين ڇا؟ توکي خبر ناهي؟ ٻه سال پهريان مون کان وتئين 10,000، وري ٽن سالن کان پوء وري مان کان وتئين 15,000، جيڪي ٿي ويا 25، هاڻي اهي وڌي وڌي اٺ ڏهه لک ٿيا ٿي. 10 لک ٿي ويا؟ ها. هل نڪر مان چوان ٿو نڪر جاء پير هل نڪر مان. ڇو؟ اڙي جنهن کي وتا ٿي نه ڏنا ٿي وڃي وٺ مون کان هل جاء پير. انهي جي ئي گهر ۾ ته بيٺو آهيان. اڙي ناهي ان جو گهر هي هزار خان جو گهر آ. اڄ مون کان پڇي تو ان کي پئسا ڏنا ڇا امير کي ها جنهن تي ڀڳو آيو اڳاڙي ڪرڻ. ماسات مان توکان برابر نه پڇان ها. پر تنهنجو ٻوٿ ڏسي ڏنا ها. هاڻي توکي پئسا وياج جا ڏيڻا پوندئي، نه ته تون نه اٿندو مائي. ها، ويٺو آهيان مان هتي. مان ڪجهه ڪونه ٿو ڄاڻان ماسات. اڙي هي ته تون هڪ لک 25,000 جي ڳالهه ٿو ڪرين، مان 25 رپيا به ڪونه ٿو سگهان. مان کي ڇا آهي سائين؟ مان کي ڪهڙو نقصان آ؟ منهنجو ميٽر پيو هلئي ٿو. اهي ڏهن لکن مون وري ڪروڙ به ٿيندئي. پوء وري متان چئي ته ماسات مان کي نه ٻڌايو ئي. ان جي ڪري اطلاع ڏنيون ٿو وڃانء. پٽ اچئي ته منهنجا پئسا ٺاهي رکجو، نه ته اهو ميٽر پيو ڦرندومانء. جڏهن ماسات صفا بي حيا هئا. قسمت سان گهر آيو مان، چانهه ۽ بسڪيٽن جي به صلاح نه ٿو هڻي. ڪنجوس ڀيڻ ڪنجوس. اڙي هل ديڳڙا، گينٽا، ڪنهن جي مکي جي منڍي اٿئي ڀلي، هن کي ته مان بسڪوٽ کارايان. ماسات، ڪڏهن ڀل ۾ منهنجي گهر اچين نه، چانهه سان گڏ ڏهه 15 رپيا پڪوڙا به کارائيندومانء، اچجانء ها الا. اڙي هاڻي هل ٺهيو، هي مڙس مون کي پڪوڙا کارائيندو. هي وياج خور، حرام خور، نالائق، ڇوري امير.